عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب شانل تعزبتي كما يتصنحوا نزقوان زدلنا زيناتات حيزولكم قريبا لكم نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركزبولو حبريتاتات نابيتو مستصعانو اقدموا ملقتو يدما نوتيفيكيشن نخبت حكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب شانل سبسكرايب بمقبار نايدو الملكت متواغي ترسعون كينات ماخلاي مبراق ابز قصلل اوان ترامب زي تصبوي يخونالهم بابال هاغرات نيتو كم زتخحدو تسميع يركبالهم نيتو لوم ليتي ابزو صو مغلص كم زبلهم ابزناي امريكان اسرائيلن ايرانن كيناتن ايساتفن كبلا فليطلهم ترامب ون بحرقان لوم ليتي ابزهابو مغلصي ابغوننا دو كم زيبلو نغيركم نيرين كدعاتيوم كبلو تسميع مالو زرزر نايت مغلطي زسمعكم كخونيم بتخالي وغن كرات تعزبتي ايران كساب حجي تقيماتو لو زي تفلتم سجل ز تسميع عبي مسائل كم زمزز تسميع لهم ات مسائل ان مقاومه ايرات ازيو اشغار خوينو حال عنوت كم زوردوني تحبير زلهم بتخالي وغن دما كرات سمعتي غود زبل ملختي كما خلاي مبراق تسميع لهم كم صلا يزرا اين اب سودان يمن ليبيا حويسوم اب استفلالي بوتاتات بتلا اختوما بيلوم زواجون نعين خرائي زيدليون مرحت ما أخلاي مبراق ناي إمارات عرب نقوس محمد بن زايد النهيان كمون لؤل سعود عرب محمد بن سلمان بزقرم كونتات نفلما أوان بتليفون تدواويلهم نمسائلات إيران فتح نممتع بزبل كمز تزارارو بيتحبير زلهم أزد ما نبوزحات قود زبل حبريتا خويني ركبالهم وتخوينات حجون وعيلو نحدرم حدشي قود زبل حبريتاتات الناس مع قتيل ركبالهم بزعبات خوينات زتسمع زرزر حبريتاتات انهم حبيرنا نكتاتل بفلمام لومي ابن عالمنا جيوبوليتيكاو مدرخ ناي طفات نغاريتنا تهرمم ناي مريتنا حالان هاغرات موصينا بزيبلو خوينات اتين يركبالوام بريزيدنت امريكا دونالد جي ترامب لومي بحرقان مغلص يهبومالوم ات مخنيات دمام نيتو خمس خحدم سميع مالوم بريزيدنت امريكا دونالد جي ترامب ناي ساسان حدن هاغرات حبرت تخونم كيدان سمين اتلانتيك نيتوم نابت خوينات تصنبر زبل صاوعيت والاكوا تقربو حلاف نيتو بليتي ابزهبو مغلص جن از خوينات ناي امريكا خويناتي لومالوم ابز خوينات نيتو اي كساتفن كبلون حلاف نيتو قال بقال تزاريبو ميركاولهم ازي ابويت هاوس نزلو بريزيدنت دونالد جي ترامب ملس طرح زيكونس لب زسبر عالماوي كحدتيو تباهيللهم بحصيرو كود بزبل زخفتو خوينات سلسته سمونات زقطر خوينم حج قنسي زبلو واغا ندادون اناوسخه موداتا نابزي بلو نعرغن تخيد از كله مستعذبو مشارختنات حبابيرنا نهرمز نخفتهم ابلع الايران متقعت نحيل ولا كوتبلو كلن هاغرات قصن مسملسام ناي موداتا تسفوم نابزخون نيتو تصاوعي تقريبا نيرميم بليت غنانيتو اي تصوعني ازناتكم كناتي يخكبل مليسو لمالهم ترامب نزم سمع دما ازيم كم زحرقون حرقانهم كحبو خمزي كالون تغليصلهم اب قدميهم نزنبر غازيطنياتاتون لموليت بحرقان انتملسوم كدعاتيوم كم زخدنا افلط نيري كبلو تسمع مالهم ترامب نيتو بزملكت بتعسا انتزاربو ن4 عامتات تريليون دولارات بمفساس كنحلوهم صنيحنا نسوم كن كيحدومنا نعنا زي حلوه حقرات سلامنتاي نحنا ازغلو غزي حالينايم دخمت نيتوم كم زخونه يسمعنا نيرو كبلو غليصوم الو تذكروا انت داخوينكم قدم حجي بتدغاغامي غليصو ينيرم نحنا نعوم كنحلوهم صنيحناينا غندما اب شغرنا اوان نسوم نعنا اي كحلونا نبل نيره نحنا نمانم اي ندلن نحنا اب عالم حال هاغرينا نحنا اب عالم حال وتادرو حيل زلنا اينا امريكاوانينا ناتوم حاجز ابن دليل اوان كم زخحدنا قدم حجي بزعوا نيتو تزاري بنيره انه زبلكو دما خوينو كبلو دونالد ترامب تسمع امريكا بلوم بريزيدنت امريكا دونالد جي ترامب بتوساخينو بوزحات زراربه مدرونا سمعوا مالوم ترامب انتزاربو حجون انتخونم هرموز مخفات ابينا يكونن نيتو زصوعنالوم بزي اغاطامي من مخانوم نمللاي إلناينا كبلو تسمع مالوم ازناي ترامب مدره امريكا اب حال كينات نغزا رساب حتاويت كوينا خمز رخبتون ناي معرباوያን وتادراو حبرت نيتوم اب تاريخ ترايو بزي فلط ملكعوم كمز تجمعن زملاختي تباهيللهم بتخالي وغن ازخوينات اب كارتا بوليتيكا ماخلاي مبراق زي من تامر زبل اغاطام فطيرو يركبالهم نعمتات ابيمن سودان سومالن كالوت هاغراتن نزلا اخوم عطقات بمدغاف بروكسي وارد دماو خينات كايدو زصنحون كم صلا ازرايون ننحدحدوم كقاتاتلو زتحنانين مراحي سعود عرب نقوس محمد بن سلمان نا امارات عرب بريزيدنت شيخ محمد بن زايدن لومي نا ايران مسائلات سماياتو مسحرسوم صلوم اب تحت قوصصر غيروم بتليفون فلما اوان تزراريبو مالوم شجرن سغات لونان انتمت صلاون فتاوي خوني كم زبحال كلتيو مراحتي تاريخاو صلااتهم نغزيو بمهدا غداي ايران بزملكت تاي نغبر بزبل كم زتيو
ተሓቢሩ ይርከባሎም እዚ ድማ ኣብቱ ዞባ ካብ ዝተሰምዐ ሓድሽን ዘገርምን ዜና ኮይኑ ይርከባሎም ነዚ ቀንዲ ምኽንያት ድማ ኣብ ልዕሊ ክልቲአን ሃገራት ኢራን እተወርዶ ዘላ መጥቃዕቲ ድሮናትን ሚሳኤላትን ምዃኑን ተገሊጹሎም እዚ መጥቃዕቲ ካብ ዝጅምራት ሒዙ ኣብ ዝሓለፈ 3 ሰሙናት እተን ሃገራት በሚስር ጉዳያት ወጻኢን ኣቢለን ሽርክነተን ክገልጻ ጸኒሐን ሕጂ ድማ ብቐጥታ መንገዲ ብዘካይድኦ ናይ ቴሌፎን ርክብ ግና ካልእ ሓድሽ መፍትሕን ምምጻእ ከም ዝሓሰባይን መራኸብቲ ሓፋሻት ጸብጺበን ዘለዋ እዚ እውን ነዊሕ እዋን ብሓለዋ ኣሜሪካ ተኣማሚነን ዝጸንሐም ኣብዚ ሕጂ ሰዓት ሚሳኤላት ምስ ዘነበን መጻረዪ ነዳዲአን ምስ ተሃስየን ከምኡውን ናይ ማይ መጻረይአን ኣብ ከቢድ ሓደጋ ምውዳቑ ስዒቡ መራሕቲ ክልቲአን ሃገራት ተገዲዶም ክዘራረቡ ክኢሎም ዘለዉ ንምዝታዮም ምኽንያት ኢራን ኮይና ንኹናት ኢራን ዲፕሎማስያዊ ፍታሕ ነናድየሉ ዝብል ድማ ቀንዲ ዘልዕልዎ ሓሳብ ምዃኑ ማዕኸናት ዜና ገሊፀን ዝርከባ ዘለዋ ክልቲአን ሃገራት ጽልእና ንጎኒ ገዲፍና ጉዳይ ኢራን ብህጹጽ ብዲፕሎማስያዊ መንገዲ ንወዳእዮም ከም ዝበላ እውን ሓቢረን ኣለዋ እዚ ድማ ኔቶን ኣሜሪካ ምስ ምኽሓዱ ዝገጣጠም ክብሉ ተንተንቲ እናገለጹ ይርከቡ ኣለዉ በተኻሊ ወገን ኩብራት ተዓዘብቲ ኢራን ሲጅል ዝተባሃለ ሓድሽ ሚሳኤል መዚዛላ ኢራን ዝጸንሐ ናይ ሚሳኤል መኸዘናት ትኸፍት ዘላ ኮይና ንዘመናት ከተዳልወ ዝጸንሐት መሳርሒ ብህጹጽ እናተኮሶት ትርከብ ኢራን ካብቲ ማለት ሒዛ እትኩሶ ዝጀመረት ሓድሽ ዝዓይነቱ ሲጅል ዝተሰሚ ሚሳኤል ኣዝዩ ዘመናዊ ባሊስቲክ ሚሳኤል ከም ዝኾነ ዝተሓበረ ኮይኑ ኣብ ወተሃደራዊ ዓለም ዘዳንሰር ዝብል መፀውዒ ተዋሂብዎሎም ምኽንያቱ ድማ ደረቕ ነዳዲ ሲልድ ፊውል ዝጥቀምን እዚ ሚሳኤል ናብ ሰማይ ተወንጭ ፉ ምስደየበ ናብ መሬት ኣብ ዝምለሰሉ ሰዓት ኣንፈቱ ብሰከንታት እናቀያየረ ኣብ ዕላምኡ ከብ ዝዓለብዩ ተሓቢሩ ዘሎም እዚ ጸባዩ ድማ ናይ እስራኤል ኣይሮንዶም ኮነ ናይ ኣሜሪካ ፓትሪዮት ስርዓት መቃወሚ ሚሳኤል ኣብ ከቢድ ፈተናታት ንኽወድቁ ገይርዎም ይርከባሉ እቲ ሚሳኤል ድሕሪ ምትኳሱ በቢ 30 ሰከንድ ኣፈቱ ስለ ዝቕይር እዞም ንኸፈሽሉ ዝትኮሱ ሚሳኤላት ንኸይረኽብዎም ብዝረቐቐ ኩነታት ዝተሰርሐ ከም ዝኾነ እውን ተሓቢሩሎም ኣሜሪካ ብወገና ኣብዚ ኩናት ሓድሽ ዝዓይነቱ ናይ AI መሳርሒ ከም ዝፈተነት ተጸብጺብሎም ኣብዚ ሕጂ ሰዓት ብፍላይ ኣብ ልዕሊ ኢራን እትፍጽሙ ዘላ ኣብዚ ሓመድ ካዕታት ዝምርሑ ዘለው ብአርቲፊሻል ኢንተለጀንስ AI ከም ዝኾነ እውን ተጸብጺብሎም ክልቲአን ሃገራት በብወገነን ሓድሽቲ መሳርሒታት እናመዘዛ ኣብ ኩናት ይውዕሎ ከም ዘለዋ እውን ተገሊጹሎም በተኻሊ ወገን ኢራን ንመላእ ሃገራት እስላም ጻውዒት ነቐፌታ ነቕሪባላ ናይ ኢራን ላዕለዋይ በዓል ስልጣን ጸጥታ ዝኾኑ ዓሊ ላርጂኒ ኣብ ዝሃቦ መግለጺ ሃገሮም ምስ ኣሜሪካን እስራኤልን ናብ ኩናት ምስ ኣትወት ሃገራት እስላም ንኢራን ንበይና ገዲፈን ኣብ ዝብል ከሲሶም ይርከባሉ ዓሊ ላርጂኒ ብፍላይ ኢማራት ዓረብ ኣብ ግዛኣታ ብዝወረደ መጥቃዕቲ ንኢራን ጸላኢት ብዝብል ምኹናና ነቒፎም ኣለዉ እቶም በዓል ስልጣን ብምውሳኽ መንግስታት እስላማውያን ሃገራት ንዝወረደ መጥቃዕቲ ዝሃብኦ መልሲ ኣዝዩ ዝደኸመ ብዝብል እውን ገሊጾም ኣለዉ ላርጂኒ ኣብ መግለጺኦም ሓደ እስላም ጻውዒት ሓገዝ ኣቕሪቡ ወይ ድማ መጥቃዕቲ ምስ ዝወርዶ መልሲ ዘይህብ እስላም ኣይኮነን ዝብል ናይ ነቢ መሓመድ ቃል ብምጥቃስ ነዘን ሃገራት ስቕታ ምስ ትምህርቲ እስልምና ከም ዝጻረር ክዛረበን እደሊ ክብሉ ገሊጾም ኣለዉ ኣብ ውሽጢ ሃገርኩም ዝርከቡ ናይ ኣሜሪካ ማዕስከራት ሰራዊት ንዓና ንምጥቃዕ እንተውዒሉ ኢራን ትም ኢላ ክትዕዘብ ኣይክትክእልንያ ብዝብል ዘተሓሳሰቡ ላርጂኒ ኢማራት ዓረብ ኢራን ከም ጸላኢት ምኹናና ኣገባብ ኣይኮነን ክብሉ ተሰሚዖም ኣለዉ ኢራን ነዚ መደረ ዘስማዓት ፕሬዚዳንት ኢማራት መሐመድ ቢን ዛይድ ኣልናህያን ኢራን ጸላኢት እያ ብዝብል ድሕሪ ምጽዋዖም ድሕሪ መዓልታት እዩ ዝኸውን ዘሎ ኣብ መወዳእታ ላርጂኒ ሃገራት እስላም ቀዋመን ንኽፍትሻውን ጻውዒት ዘቕረቡ ኮይኖም ሕጂ ዘሎ ግጭት ድማ ኣሜሪካን እስራኤልን ብሓደ ወገን ከምኡውን ኢራንን ኣሜሪካ ዝቃወሙ ሓይልታት ብኻሊእ ወገን ዘሎ ከም ዝኾነ ገሊጾም ኣለዉ ኣሜሪካ እትእመን ሃገር ኣይኮነትን ብምባል እስራኤል እውን ናይ ሓባር ጸላኢትና ክትከውን ዝግባእ ክብሉ እውን ዘለዓዕል መልእኽቲ ኣሕሊፎም ኣለዉ ኢራን ዓብላልነት ከም ዘይትብህግ ብምሕባር ሰላምን ጸጥታን እቲ ዞባ ንምርግጋጽ ዝከኣል ድማ ሃገራት እስላም ኣብ ሓደ ደው ምስ ዝብላ እዩ ክብሉ እውን ንመላእ ሃገራት እስላም بحادنة دون خبلان زنبرن تلقي نقول نقديفن بحبار نخسلفام إيران تصوعي تقريبات ركبالام بتخالي وجن أوروبا ويتهاجر يونايتد كينغدم مس إيران بزت أساسر نابسف في حكينات توجت تاكتاتو كم زي تدلي لو جيرات ركبالام قدم منستر يونايتد كينغدم كير ستارمر هاجر يونايتد كينغدم مس إيران بزت أساسر نابسف في حنا عنا وينكيوناتم توجت تا كم زي تاكتو بمقلات جندب مامت أبو بهر مزنخ خفتنا مقبر مس مشارخ تا كم تسرح حفلي تمالوم قدم منستر كير ستارمر مس مأخلاي مبرق بزت أساسر قديات لومي أبزهاب وغازيت أو مقلتي أمريكان إسرائيل أبرع إيران بزفت أو أفلا ما يزوري عمد كعتي يونايتد كينغدم بملع على أبريهم اللوم أزينا قدم منستر كير ستارمر قوام كبريزيدان دونالد جي ترامب نقيفتا أسعيب لهم كم زنبروني ذكر دحيرو قنا سراويت أمريكا نا يونايتد كينغدم معسكر سراويت نخطق أمولو تفق يدلهم نيريم كير ستارمر أبزهاب وغازيت أو مقلت انتظاربو نا أمريكا وفري أو وشت إيران زركب تسيوف حيلي
ወታደራዊ ሓይሉ ብዝለዓለ ኩነታት ኣደኺሙ ኣሎ ክብሉ እውን ተሰሚዖም ኣለዉ ድሕሪ እቲ ኩናት ግና ኢራን ናይ ኑክሌር መደባታ ዳግማይ ናይ ምህናፅ ዓቕማ ዝግድብን ከምኡውን ዓለም ለኻዊ ጉዕዞ መራኸብ ድሕንነትን ዝሕሉን ሓድሽ ብዘተ ዝብፃሕ ስምምዕ የድልዩ ክብሉ እውን ተሰሚዖም ኣለዉ ናይ ዓለም ለኻዊ ዕዳጋታት ምርግጋዕ ንኽከኣል ኢራን ዝዓፅወቶ መጻብ ብሆርሙዝ ደጊማ ክትከፍቶ ከም ዝግባእ ንገልጽ እውን ኢሎም ኣለዉ ግን ድማ እዚ ምግባር ቀሊል ስራሕ ከም ዘይከውን እውን ኪር ስታርመር ገሊፆም ይርከቡ ኣለዉ በዚ ኩናት ምክንያት ዝተለዓለ ዋጋ ኣቑሑት ወሰኽ ከም ዘርአየ ዝገለጹ ቀዳማይ ሚኒስትር ሴር ኪር ስታርመር በዚ ምክንያት ዝመፀ ወሰኽ ዋጋ መነባብሮ ከዝሕሎ ዝኽእል ውፅኢታዊ ኣካይዳ እቲ ግጭት ምህዳእ ምስካል ጥራሕ ከም ዝኾነ እውን ወሲኾም ገሊፆም ይርከቡ ኣለዉ በቲ ካልእ ወገን መግለፂ ዝሃቦ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ጀርመን ኮይኖም ኔቶ ብኢራን ዝተዓጽወ መጻብ ብሆርሙዝ ንምኽፋት ኣብ ዝግበር ከይዲ ክሳተፉ ኢሎም ከም ዘይሓስቡን ኔቶ ናብ ኪናት ከኣቱ ከም ዘይደልዩን ገሊፆም ኣለዉ ኢራን ወሳኒ ምህርታት ነዳዲ ዝሓልፈሉ መጻብ ብሆርሙዝ ምዕጻው ኣስዒቦም ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ሃገራት እቲ መጻብ ንምኽፋት ንኽንቀሳቐሳ ህፁፅ ጻውዒት ምቕራቦም ይዝከር ትራምፕ ምስ ፋይናንሻል ታይምስ ኣብ ዘካየድዎ ቃለ መሕትት መሻርክቲ ሃገራት እቲ መጻብቦም ንምቁፅጻር ሓገዝ ዘይገብራ እንተኮይነን ቀጻሊ ኔቶ ኣዝዩ ዘተሓሳስብ ክኸውን ኢሎም ነይሮም በቲ ካልእ ወገን እስራኤል ብወገና ተካይዶ መጥቃዕታት ኣብ ዝተፈላለዩ ግንባራት ቀፂላቱ እያ ትርከብ ዘላ ኣብ ልዕሊ ናይ ሊባኖስ ዕጡቃት ሂዝቦላ እተወረዶ መጥቃዕታት ሒላ ዝቐፀለት ኮይና ብተወሳኺ ኣጋር ሰራዊታ ናብ ሊባኖስ ብምእታው ውግኣት ቀፂላ ትርከብ ኣላ በቲ ካልእ ወገን ድማ ብነፈርቲ ውግእ ተደጊፋ ናይ ኢራን ከባቢታት ብዝለዓለ ቦምቦታት ትድብድብ ኣላ ዋና ከተማ ቴሄራን ሓዊሱ ዝተፈላለዩ ናይ ኢራን ከባቢታት እውን ብቦምባ ይዓኑ ከም ዘለዉ ተገሊጹሎም ትሕቲ ቅርጽታት ነዳዲ ኢራን እውን ካብ ረብሓ ወፃኢ እናኾነዮም ዝርከቡ ሰራዊት መከላኸሊ እስራኤል ኣብ ዘውፅኦ መግለፂ እውን መላእ እታ ሃገር ወሪዱ ዝነበረ ናይ ምምሃር ምስትምሃር እገዳ ክሳብ ዝቕፅል ሰሙን ከም ዘናውሑ ዕላው ገይሩ ይርከብ ኣሎ እዚ ኣብ ዝኾነሉ እዋን ትራምፕ ዝወልዕዎ ኩናት ሳልሳይ ሰሙኑ ሓሊፉ ንሰሙን ካብቲ ኩናት ዝወፅሉ ኩነታት እናደለዩ ውዒሎም ይሓድሩ ኣለዉ እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም